صدر مملکت آصف علی زرداری ءَ ایوان صدر ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بلوچستان ءِ وزراء، مشیران ءُ اراکین اسمبلی ءَ گوں گند ءُ نند کتگ۔ سر وزیر ءَ بلوچستان ءِ عوامی فلاح ءِ منصوبہانی سرا گپ کتگ۔ منصوبہاں بے نظیر بھٹو اسکالرشپ پروگرام، PhD scholarship, امراض قلب ءِ جوانیں اسپتال، بے روزگار ورناہانی واستہ بلا سود وام، 30,000 نودربر ءِ درملک ءَ رادئیگ ءِ پروگرام ہوار اَنت۔ صدر آصف علی زرداری ءَ اے گام ساڑتگ ءُ بلوچستان ءِ عوام ءِ فلاح ءُ بہبود ءِ واستہ گیش اقدامات ءِ یقین دہانی کنائینتگ۔ نامداریں احوالکار ءُ کالمسٹ امتیاز عالم ءَ وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءَ نیشنل پارٹی ءِ سروک ءُ پیسریگیں سروزیر ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ ہمراہی ءَ تربت پریس کلب ءِ تر ءُ تاب کتگ۔ امتیاز عالم ءَ پریس کانفرنس ءَ تران کتگ ءُ گوشتگ، بیگواہیں مردمانی جیڑہ یک سنگین جیڑہ، اگاں آہاں جرمے کتگ، آمید گس ءَ پیش کنگ بہ باں۔ کوئٹہ ءِ دمگ ایئرپورٹ روڈ ءَ چہ ناشناسیں مردمے جونے رستگ۔ پولیس ءِ ردا ناشناسیں مردم تیر جنان ءَ کشگ بوتگ۔ کاروائی ءَ پد جون پجار ءِ واستہ مردہ خانہ ءَ دیم دئیگ بوتگ۔ گیشیں پٹ پول برجاہ اِنت۔ سروزیر سیکرٹریٹ ءَ جوائنٹ ٹور ءِ سرا موجود خستہ حال پلر ءِ ویڈیو نوٹس زوران ءَ ہمگرنچی حکام ءَ فوری کاروائی ءِ کڈنی داتگ۔ سیکرٹری محکمہ مواصلات و تعمیرات لال جان جعفر ءُ میٹروپولیٹن کارپوریشن ءِ افسراں سائیڈ ءِ تر ءُ تاب کتگ۔ اثرمندیں بلاک ءِ نوک کاری ءِ پرمان شنگ کتگ۔ بانی PTI ءُ بشریٰ بی بی ءِ ہلاف 190 ملین فنڈ ریفرنس ءِ فیصلہ معطل کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ 190 ملین فنڈ ریفرنس ءِ کیس گوش داشتگ، بلے بانی PTI ءُ بشریٰ بی بی ءِ ہلاف فیصلہ اشکنگ نہ بوتگ۔ احتساب آمید گس اسلام آباد ءَ PTI ءِ وکلا آگاہ کتگ۔ G11 ءَ چہ نوکیں تاریخ دئیگ بیت۔ کراچی ءِ جتائیں دمگاں گیس ءِ ترندیں لوڈشیڈنگ ءِ رد برجاہ اِنت۔ شہری گران نہادیں LPG کارمرز کنگ ءَ لاچار اَنت، چوشکہ گیس ءِ لوڈشیڈنگ شپ ءِ وہد ءَ 9 بج کر 30 منٹ ءَ بگر سہب ءِ 6 بج ءَ داں، روچ ءِ نیام ءَ 2 بج کر 30 منٹ ءَ بگر بیگاہ ءِ 5 بج ءَ داں بیت۔ بازیں دمگاں تیوگیں روچ ءَ گیس بیگواہ اِنت۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ تیزی ءِ رجحان اِنت۔ بیپاری ہفتگ ءِ اولی روچ ءَ بیپار ءَ تیزی گند اتکگ۔ 100 انڈیکس 2133 پوائنٹ ودی بوان ءَ 1,11,046 پوائنٹ ءِ سرا ٹریڈ کنگ ءَ اِنت۔ گوستگیں ہفتگ ءِ بیپار ءِ گڈ سرا پاکستان اسٹاک مارکیٹ ءَ 1,09,513 پوائنٹ ءَ بند بوتگ۔ کراچی ءِ درجہ حرارت مروچی معمول ءَ گیش بوتگ۔ گوستگیں دو روچ ءِ نیام ءَ درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ ریکارڈ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 12 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔